बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। रेडियो पाकिस्तान तुर्बत तवार मीडियम वेव 584 किलो हर्द सरा प्रोग्राम शिंगो तालानिद कलकशान प्रोग्राम अमराया मनो शुमे बीली मेहमा दारो हमरा अकबर मिया मनी नेकी वाहग द्रूत सलाम शुमारा सरबत द्वांत के दायमा जूड़ वशो द्राहो सलामत बाते वती जिंद तहा इचवड़ी गम इचवड़ी सक्की मगिंदाते दायमा गल बाते इशात बाते जिंदे मुरादां बाते जिंदे बहारा बाते मरदारी गुजदारों का मरुचि सेशंब है रोचिन साल 2020 से है अक्टूबर माए मरुची 10 तारीखिन ओ अमीरंगा स्टूडियो तहा गुमा तकनीकी कुमक्कार व हमकारी में दोजवा ओ हमबलो बीलियो हमरा नासिर महबूब बलोच व अमीरंगा ड्यूटी ऑफिसरिन तस्कीर अहमद नूर वादी के कारमस्तर हमीद शाकिर अमकसो पश्चिम यात्रा ये प्रोग्राम एक नो की दाबू रंगिया संबाई नगे जोहदा कंते ओ अमीरंगा ये प्रोग्रामानी निगरानी कनगाइन तम स्टेशन डायरेक्टर हमीद शाकिर अवशत कने अम्बला बीलियां बानुकी गवहारा वाजहीं ब्राता प्रोग्राम कलकशान तहा उम्मीद कशें कि शुमा जूड़ वश द्राहो सलामत शमिशप्पा इमिनी गोस्तग नोकी जिंदिए तहा पुतिरतगे दाखिल बुतगे गुनोकी वाहगा गुनोकी जज्बगा गुनोकी लेकहा गुनोकी चम्मानी दिश्तगी वाबो दिलानी दाश्तगी मुरादो हिरादगानी अमराइया दुआइन पाकी आवंदे दरगाह के लपाक मैं गुशमे जज्बगा जूजगा लेकहा वाश्ता मारिश्ता चम्मानी दिश्तगी वाब दिलानी दाश्तगी मुरादा में जोहदानी मुज बरवरदा मारा बिदन तो सरबिकान तामीन सुमामी मरदारी गुजदारों का मर्चिगी में बुनगप्पी मर्चिगी में टापिकी सरहालें के हर चीज़ बा कच्चो के सास ज़ीबदारें हर चीज़ पा कच्चो के सास जलवना की और हर चीज़ पा कच्चो के सास इंसान हक्का फ़ायदग मंद तेरें बिज़ा हर चीज़े चा हद्दा ग्वाज़ेनग हर चीज़ा चा तजावज़ कनग या हर चीज़ा चा कच्चो के सासा आदिम बरग बाज़ी वहदा पा इंसाना नुक्सो तावाने सबब जुड़ भी चों सबब जुड़ भी ये जिड़ाई की शुक्रवार कन यात्रा मा गोशमा जहोत कनी वतिका पुत्राना नी तहा कुजाम या गुलिंग गुजदारों की हम ए सरहाल सर गब्दिने बुलूटी अगर हमारा गुजदार गए ता ये गोरा में नंबर अस्ति आहम उती लीकान दर्शान कुतका बले बिंदाता वशिन सौती माशुमा गुजदारी वशतवारी सलीम हमीने वशिन तवारा उपदा गप्पुगाला दीमा बरान भी
بدل بانور بھی ریڈیو پاکستان تربت توار میڈیم و 584 کلو ہرتز سرا پروگرام شنگو تالا ننتی کلکشان پروگرام امریا منو شم بیلی مہمان دارو ہمرا اکبر میاں مرداری گجداروں کا بلوچ گشنت کے ہرچی پا کچوں کے ساتھ شر رہی پرچا کے حدا چی حادم ہاپ در کے امیرنگا زندگی تہا اچ انسان سرجم نہیں اچ انسان کامل نہیں اچ انسان پرفیکٹ نہیں علامہ انسان تہا بازی شرری بت کنا علامہ انسان تہا بازی خوبی بازی لائکی بازی گہتری بت کنا بلے کلہی ہم ای گمان و امکانات بتکاں کیا یہ تہا نزوری ہم بتکاں امی بنیادا ہمی بیسا گڑا مردم گوشت کنت کہ ای دنیا اتہا اچ انسان کامل نہیں سرجم نہیں مکمل نہیں پرفیکٹ نہیں وحدی کے انسان سرجم نہیں کامل نہیں پرفیکٹ نہیں گڑا ہر چیزا حدا چپیم گوازیت کنتے آگاں بگوازی نیتی ہر چیز آرا گڑا آئی آرا ہام زبانہ گشک بیت کہ مبالغہ آرائی بزا مردم آرا چاری حملہ بزا ہر چیزے چا حدہ گوازینگ یا ہر چیزے اما کچک کے ساسا چا سر گوزا گو سر سے ٹگو تجاوز کنگ بازی وعدہ پا انسان یاترا نقص و تاوانے سبب جوڑ بھی پا مثال حابرہ گیشیں وتی سرا بروسہ کنگ گیشیں وتی سرا اعتماد کرگ گیشیں وتی سرا بیسا دارگ ام تکبر تہاروت کہ یک مردمی حدا چا گیش وتی سرا فرومید بیبیت یا حدا چا گیش بگشیت کہ ما ہر چیز کت کنا گڑا ایک قسمیے ایک تہریے ایک رابندیے متکبری بود کنتے پمی آترا انسان امید داری انسان اندازک جاں انسان جہد کاں بل ای گپا انسان 100% گوشت نکاں کہ آئی زندگی تہار چیز کت کاں ای گپا ہم نہیں کہ مردم امید مداری امید علم بداری بلے اعتماد و بروسہ و بیسا ہم وتی سرا ہمی ادا دارگین کہ یا لیمیٹڈ ببا یا کچو کساسا بے بنتے امیرنگا اگا دہمی مثال درور ما یک مردمی تعریف کنے یک مردمی توصیف کنے یک مردمی ستاو سناہ کنے بلے امی توصیف امی تعریف امی صفت امی سنا ہمی گلاہگ وحدی کے ادا چا گیش بی گڑا دیم مردم زان کے ای منافقتی گو مبو گئے ای منی توصیف ہی نہیں ای منی صفت سنا ہی نہیں بلکہ ای یک تہریے ای یک رہبندی کلاگ بندگی مردمی توازہ کنگی گو مردمہ منافقتے یک رہبندی دیما ہارگی پمی اترا دہمی ابریش کے ادا چی گیش پر امید بوگ ام گوشن داناو زانتکارو زانو گیر کہ حدا چے گیش پر امید بوگ ہم یک قسمی نادانی زانگ بیتے کہ توانچو پر امید ہے کہ ای زندگی اتہا ما ارواح دا یک وڑا ہاں من ارواح دا مالدارا من ارواح دا سلامتا من ارواح دا جاندرا ہاں ما ارواح دا ارچی کت کنا گوڑا ایرنگی پر امیدی یقیناً نادانی ہے اور دوہمی مزنے راستی زندمان و زندگی ہمیشہ کہ ایک چیز پا دائمی نہیں عام زبانہ گشک بیت کے چینجیبل لفظہ گیشتر مردم کارمرز کنا کہ ہر چیز مٹو بدل بو گے عملہ گوزانے مثال دیکھ بیت کے سوار پیادگ باں پیادگ سوار باں او ای زندگی راہ بندیں بدکنت کے یک رندی میں قصہ گوشمار تگا آگو مرچیگی سرحالہ بندو کی ایک کسان گپ جنا داں واد پشکپت بکنتے آشند کے یک رندے یک بادشاہ یا وتی وزیر آرہ گوشت
کہ منی دستے مندری کے سرا یا کنچیں چیزی نبشتہ بکاں کہ من وشی وحدہ آیا رب بیچارہ گیشتر وش بما و تکلیف وحدہ آیا رب بیچارہ ہم منا تکلیف محسوس مبید و تکلیف و جنجال و مشکل جاور حالا اما وش بما نو وزیر سک باز گڑ منجے آماج بو کہ منچی نبشتہ بکنا بادشاہ سلامت مندری کے سرا کہ آ وشی ساہتا ہمیں لفظاں بچاریت ہمیں جملہ بچاریت ہمیں سینٹنسا بچاریت وہ گیشتر گل بیت وہ مشکل و جنجال صورتیال و جاور حالاں ہم ہمیں لفظاں بچاریت وہ ہم غمیگ مبیت تو بلکہ گل بھی نو بادشاہ وزیرہ بازیں جیڑگو چارگو مارگی اپد ہمیں پیسلا و سوڑک کت وہ بادشاہ مندری کے سرا ہمیں گپ نبشتہ کت کہ ایک چیز پا دائمی نہیں ایک چیز پا دائمی نہیں ہر چیز مٹو بدل بو اگے عملہ گوزید بزا ہر چیز چینجے بلی گوڑا بادشاہ ہمیں نبشتہ کتگیں گپا نہ چارت لفظہ نہ چارت جملہ نہ چارت او آیارا جس کت کے اشی منا فلسفہ بگوش اشی منا فلسفہ بگوش اشی منا کم کا جوہلاں کیا برو سرپت بکا بڑا بادشاہ را گوشتی کہ بادشاہ چیز پدائمی نہیں ہر چیز مٹو بدل بو اگے عملہ گوزانی مرچی تو بادشاہ سلامت تے تو حاکم بدکن کہ تو باندھا پکیر بے بے بڑا بادشاہ گوشت کہ ای چوں من بادشاہ ہوں پدا پکیر بے با گوشی بادشاہ پدا ماں گوشاں کہ ہر چیز مٹو بدل بو اگے عملہ گوزانی دومی ابرش کے تو پکیر ہوا بیچا بادشاہی بلے ای امکاناتا مستاں کہ آلات پدا مٹ بباؤں تو پدا بادشاہ بے بادشاہ گوشت یہ صاحب گوڑا شر رہی کہ ہگا منی بادشاہی بروت میں پکیر بباؤں پدا بادشاہ بباؤں گوڑا یہ صاحبہ ہنگت منک قبولی ایک گوڑا ایک قصہ آرگے مستر مل مرادشی کہ زندگی تہا سوار پیادک سوار بند تو ایک چیز پا دائمی نہیں اگر یک مرد میں کدا مکا مشکل و جنجالانی آما چھی یہ مشکل و جنجال دائمی نہیں اگر یک مرد میں وشیانی تہائی وشی ہم دائمی نہیں پم یاترا سک باز پرومیت بوگ گونتی جندہ نادانی گشک بھی سک باز وتی سرا بروسا و اعتبار دارک تکبری گشک بھی وہ ادا چی گیش دومی مرد میں صفت و ثنا و توصیف و تعریف کنگ ام یک قسمی منافقتی گشک بھی بعضی وحدہ ما مردمانی اچھی توصیف و ثنا و تعریف کنی کہ آہنی تہا آرنگی شریع جند ہمنی گوڑا اے گشک بیت کہ کشامت گشک بیت یا قسمی منافقتی گشک بیت یا دومی مرد میں کلاک بندگو توازائی گشک بھی مردانے گجداروں کا گپ باز بوتا ای گپانی بابتا بازیں مثال ہم منی دلا ہاں بلے واد باز شد دانکہ شما بور مبے وشین صوتی ما شما گوشداریں چری وشین صوتا پدا گڑا ما شما پروگرامہ دیما بران بیں و جنزان بیں و یک دو کلہ پیغام ہم مارا ہاتھ کگاں و ما جوہد کنیں کہ دیم ترا آہانا ہم ہوار بگی جیں Allah mana bede mani amamo bata Allah mana bede mani amamo bata chadargaho pira mandwal utta chadargaho pira mandwal utta Allah mana bede mani amamo bata ati dard dohra رنجام دے ناظر زندگی تو چیا غم کنے وادی زندگی منتی ناما کتا چادرگاہ پیرا مندوال اٹھتا چادرگاہ پیرا مندوال اٹھتا اللہ من بدے منی امام بتا چادرگاہ پیرا مندوال اٹھتا اللہ من بدے منی امام بتا
ریڈیو پاکستان تربت توار میڈیم موے 584 کلو ہرتز اسرا پروگرام شنگو تالان کلکشان پروگرام ہمراہیا منو شمع بیلی مہما دارو ہمراہ اکبر میاں مرداریں گجداروں کا یک دو کلا ہو پیغام مارا سربوتگ میں دوستیں گجداروں کا نی آہانی ہوار گی جگہ جوہدہ کنے آہانی مہرانہ ما سلام پیش کنے کہ ارواحدہ گوما ہم گرنچاں مارا یاد کنا او وتی مہراں پما درشان کنا. مارا کلہ پیغام راہی کنتھ میں دوستیں گجداروک سنگینی گوہار ارواحدہ گوما ہم گرنچی بانوک شمع مسکین سلام و دعا پد بانوک شمع مسکین نبشتہ کن کہ وشو وجدل بات حامین بعض وشو زیبداریں مراگشی چا یوٹیوب چینلہ شمع گوش داشت گو منیر مومن کمانتگیں مروارداں او تو پدا بھی مروارداں نی لڈ سنبھائنتگا جی ہاؤ تو راست گشے ہگا مردم ازمی علمی تخلیقی او دیگا باریں چی جوہلاں کی بلوٹی کے وجناک بکاں گڑا گوں کتاباں دوستیو نزدیکی بکنتے بلمان گشاں کے اشانی ازمی کچا تورگ واسطہ ایوکا گوں ریڈیو و دوستی مردم بکاں پرچا کے کتابانی جوہلیں دریائے چولاں گم بازیں براں چونت برا اوجنا کنگ لوٹی ریڈیو جوہلاں کی آنچی جوہل تریں جاہا ربگ واسطہ بس یک بڈی ورگ لوٹی تارا درست دست کپاں بزاں پاوانگا ای کتابو کتابا تو شوہاس کنک ترا لوٹاں بلے ریڈیو گجدارگا ترا مدام ہر چیز دست کپاں یک گپی منا افسوس بود کہ تو بازیں شاہرانی نام گپت بلے میں ہندے کلانہ ہی شاہر واجہ ابراہیم عابدے نام نگپ ای ہما شاعرین کے اما وحداں کے ریڈیو تربت بندات بودتگ اور درستاں چا گیشتر ہمیں شاہر صوت پربند گیشتر صابر علی بلوچ توارا شنگو تالان بوتگا او خلیل احمد شاہی تمپی او اندگا گشندہانی توارا ہم شنگ کنک بوتگا شمع جہدانہ صد سلام شما پما ہر کنڈو ہر گورا چما شانک دیے او پما برہداریں گوہر قیمتیں مہرگاں درچنے او پما روان دیے بیزاں شنگ کنے تائی کلہ پیغام اماوڈ من ون کی تو نبشتہ کتگا سنگینی گوہار من جوہت کوت کے ایچ کانٹ چانٹ کنگ مبی پرچا کے تی دل واہگا اما پیم کی تو نبشتہ کتگا اما پیم ما شنگو تالان کوت ترا منیر مومن سرا بابتا پروگرام دوست بوتک ما تی لک لک منت وارا بالکل کتابانی نزدیکی ام شرن بلے ریڈیو چونکہ یک تیاریں چیزیں ریڈی میڈ گشنتی کہ یک چیزی شوہازہ اگر تو کتاب بانے اگر یک مردمی لیکچرہ یا آئیے اسکرپٹ یا یہ گپاں گوش بدارے گوڑا ای مردمہ گواردانی دست کپاں ای ریڈیو وطی کردی کتاب وطی کردی او چونہا ریڈیو اگاں یکی سکک بلوٹی تا ارزانی بھی بنسبت کتاب آترا بازیں وحد ترک شکپی اور ریڈیو تو گوجدارے و بازیں چیزاں سرپد بے بلے کتاب وطی ارزش تو اہمیت وطی جاگہ ہاستیں اور ریڈیو ارزش تو اہمیت وطی جاگہ ہاستیں اور غرض کے رسانک درے یا میڈیا یا الیکٹرانک میڈیا بھی یا فرنٹ میڈیا بھی اخبار اور رسالہ بیواں یا الطاق و محتاق بیواں فرنٹ میڈیا بھی یا کہ تئی الیکٹرانک میڈیا بھی سوشل میڈیا بھی یا ریڈیو بھی یا ٹیلی ویژن بھی میڈیا اوالہ رسانک در اوالہ ہر چیز وتی ارزش وتی اہمیت ہستے تو سلامت بات ہے
تو گشت کے تو بازیں شاہرانی نام گپت بلے ابراہیم عابد نام نگپت واجہ ہے ترایات بیبیت کے مانگو بازیں شاہرانی نام گپت و منگوشت کے اندگا بازیں ہم شاعر است اندگا بازیں شاعرانی تہا واجہ ابراہیم عابد و اندگا بازیں شاعر ہم ہوارا بلے بنفس نفیس ایگب تی راستہ کہ من ابراہیم عابد جند نگوشت واجہ ابراہیم عابد صاحب نام نگے بلے ایگب کتہ نہیں کہ ابراہیم عابدہ چا ما بے حیالا ایچ رنگا چا ابراہیم عابد وڑی کلا نہیں شاعر زانو گیر سرپدیے ہیں انسانیہ مردم بے حیال بوتنکا او آئیے بے حیال نبوگے بازیں سبباں پرچا ابراہیم عابد چم دلہ درنے او آئیے دلہ درنے آگے بازیں سبب استا یک سبب ایشیں کہ 981 کا وعدے کی تربت ریڈیو کے بنگیج بو گڑا ریڈیو تربت بنشت ایرکنو کا چا شاعر و ادیب و لفظاں کی مردمہ یک کی واجہ ابراہیم عابد بوتا انچو کہ توتی میسج تہا نوشتہ کنگائے کہ بندہ تا ریڈیو تربتا واجہ ابراہیم عابد صوت پربند مراد بخش آپ سریہ ہم گشتگاں خلیل شاہی تمپیا گشتگاں اور امیرنگا صابر علی بلوچا گشتگاں بعض گشندہ واجہ ابراہیم عابد صاحب اس شعر و پربند گشتگاں و دوہمی بنشت ایرکنو کچھ یکیو دوہم سیمی ابریشند کے ابراہیم عابد صاحب یک کلانہ ہی و منڈتگیں شاہری بلوچی ہے راجی میراس یہ چسابہ چا دلا درد نکنا وحدی کے یک مردمی پر راجہ پر قوما جوہد کا و لفظاں کی ادا کے جوہد کا گڑا اچوتی ذاتہ در کے تو قومی اور راجی میرا سے جوڑ دی اور راجی میراث راجے گی ہوتی جندے نہیں وہ ابراہیم عابد ار بلوچے دلا دائیں امروز آستیں زندگی کران کاریگر کہانا وراں افسوور وپسو کو وروک نامداراں جوہدے واجہاں در پادر یہ وجہ ابراہیم عابد شعر کڑی یا یک لچہ واجہ ہے یہ سرحالی مزدور یک مزدور یا لیبر بلے واجہ نبشتہ کتک بلوچیا مزدور کہ آئیے امیشند کے سرین منی چنگو عید بنا چرند سرین منی چنگو عید بنا چرند واجہ ما لوگا نشتگو گرن سرین منی چنگو عید بنا چرن واجہ ما لوگا نشتگو گرن راستیں کے ارکس گب بجنت عابد للے کا مرچاں آئیے برا یہ مزدور سارا واجہ ہے آئیے نظم لچہ ہیں دستوں کی منی آیالا آؤ او کتاب آئیے نوشتہ کتا کتاب پندل تہا نوشتہ او اسرین منی چانگو عید بنا چرہ واجہ ما لوگا نشتگو گرہ راستیں کے ارکس کا بجاں عابد للے کا مرچاں آئیے برا واجہ ابراہیم عابد دائم میں دلے تہا بوتا و امروز استے میں دلے تہابیت و واجہ ابراہیم عابدہ پا بلوچی لفظاں کا پا بلوچی زبانہ ہمچو کار کتگ کہ آئی کار چسابہ شمو شک نبنتے سرپد بے شما بازیں گلی گجداروں کو پدا ہم شمیں معلومداری آترہ بگشاں کہ واجہ ابراہیم عابد بلوچی ہے یک مزنے و شاہکاریں زانو گرین جوہدکاری واجہ ابراہیم عابد صاحب سروکیہ ملا پازل اکیڈمی جوڑ کنک بوتا آئیے بونشت ارکنوک بانی واجہ ابراہیم عابد صاحب بوتا ملا فاضل اکیڈمی تربت کہ آئیے تھا لفظاں کی چستویر کنک بوتگا او ہی ہم شمر بگشاں کہ ملا فاضل اکیڈمی توسطہ آئیے چیر دستیا یک مہتا کی مہنامائی شنکنک بوتگا او آئیے نامہ زندمان او آئیے ہم سرشونکار کماش واجہ ابراہیم عابدہ او پدا منی دلا شونکار اکبر علی اکبرہ او کے واجہ ہے کہ رکارہت اور شاہری ہم اکبر علی اکبر استادی ٹیچری میں دوستو ہم بلیں پدے شاہر و نوشتکاری اور زندمان کتاب کماش واجہ ابراہیم عابدہ او سرشونکار واجہ اکبر علی اکبرہ اور واجہ ابراہیم عابد صاحب چونکہ ہم گوں اور علم و حدبہ بندوق بوتا استادی بوتگ اور دا ایڈ ماسٹری منی دلا حد کگو واجہ ریٹائرمنٹ پدا واجہ بوتا اور امیرنگا واجہ کردکار سک بازاں آئیے بازیں نیکرائی کتاب استاں کہ آئیے تہا عمدنات شعر و منقبت استاں و بازیں واجہ شاہری کتابہ مستاں و واجہ ایم شمار بگوشاں کہ کند و بچکندی مزائیہ کتابہ مستاں کہ آئیہ گشکند آئیے آہانی تہا نوشتہ کتگاں و گشکندی یکدو کتاب انگت منی لوگا منی کتاب جاستاں و واجہ بازیں کتاب دیمات کگاں و ایم شمار بگوشاں کہ واجہ ابراہیم عابد صاحب
بنفس نفیز منی استادی و من واجہ لک لک 100,000 وار منت بگرن کما وجہ شیں کہ واجہ بعضیں کتاب وتی دستانگوں وتی کستر اکبر میارا داتو کو بخشا تگا وہ واجہ گوما ما سقباز امنیات بوتگی ملا پازل اکیڈمیا تربت شہرہ بازیں اندو دمگا وہ واجہ نیکین صاحب دائم میں سرا ساچان بات وہ واجہ ابراہیم عابد دائیں دنیا استے میں دلانی تہا استمانی سنگینی گوہار سلامت باتیں گل باتیں شات باتیں زندے مراداں زندے بہاراں باتیں کلاو پیغام مارا راہی کا سنگینی گوہار آواز شبیر چ بولیدہ گوشی پروگرام کلکشانہ ما ارواحدہ چا یوٹیوب چینلہ گوشدارا شمع مدنی ٹرانسمیٹر بندی کسانی ٹرانسمیٹر توار بولیدہ سر نبید بلے ما شمع کسانی ٹرانسمیٹر پروگرامہ شمع یوٹیوب چینلہ گوشداریں اچاریں مارا سک باز وشی بھی سلامت باتیں سنگینی گوہار آواز شبیر بولیدہ شما مارا گوشدارے کسانی ٹرانسمیٹر توار نیت بلے یوٹیوب چینل شما مارا گوشدارے مارا دوست دارے ما شمع مہرانہ سلام پیش کنا شمع مہرانی رائی کنے گی لک لک منت وارا کلاہ پیغامی مارا رائی کتوشی السلام علیکم واجہ اکبر صاحب من شمع کسانے احسان اللہ آسکانی چا تربت آسکانیہ شمارا یاد کنگاؤں گوشی من ای وحدہ وتی دکان جاہا نشتگوں شمع پروگرامہ دلگوشوں پروگرام باز وشن اور پروگرامہ ما گوشدارگاں ہاں گوشید کے منی لوٹ تنویر نظر توارا صوتی شنگ بکنے ما جوت کنا کہ تنویر نظر توارا صوتی تے گوشانی ندر بکنا احسان اللہ آسکانی سلامت باتیں تو دکانداری ہے دکان کاروبار کنے باز جوانی حملی اور ہمی رنگا ارواحدہ گوما ہم نیادے ارواحدہ گوما ہمرا داری میں دوستو امبل و بیلی قابل احترام واجہ عبداللطیف دشتی واجہ عبداللطیف دشتی ہم دائمہ مارا گوشداری دائم مارا دوستداری واجہ عبداللطیف دشتی ہے ما لک لک منت وارا کہ ارواحدہ مارا محزت کا مارا شرف بخشائی ارواحدہ مارا مہر دن تو واجہ سائگم دائم میں سرا ساچان بات واجہ ارواحدہ چو انگریزی تہا واجہ گشید کے موتی گپاں وشتری وڑیا جت کنا اکبر میاں از بیسٹ پوئٹ and one of the most highly visionary motivational speaker and radio station تربت خواجہ عبداللطیف دشتی ما گوندلے جولاں کیا تئی ممنونہ تئی مشکورہ کہ تو دائم مارا مہر بخشائے دائم مارا دوست دارے دائم مارا گوشدارے وہ چریشیا عبید تو ارواحدہ منا واٹس اپا کے وائس کنے ارواحدہ کے تئی گوما نزدیکی بیت کجام یک وڑیا تو دائم مارا مہر بخشائے تئی مہرانی وجہ ما وامدارا تو دائم وجہ سلامت باتیں کلیں گوشداروں کا نی ہمراہیا مرداریں گوشداروں کا جوہد کنی کہ تنویر نظر وشیں توارا دربگی جیں او وتی دوستی گی گوشداروں احسان اللہ آسکانی گوشانی ندر بکنی او امیرنگا جوہد کنی کی دیمترا وجہ ابراہیم عابد ہم پر بندیش میں گوشانی نادر بکنے تنویر نظرہ شوہاس کنے میں گلیں گوشداروں کا فرماش کتا احسان اللہ آسکانی تنویر نظر درد کا صوتی درگی جاں تنویر نظر ایک کی بورڈ بٹن لگا ہاں تنویر نظر وشین صوتی شمع گوشانی نادر کنا صوت درد کا سسٹم تو کا برگانی سسٹم تاشتا آنو سوتا فلے کنا دل مداتیں کرا من نبوتا دیگا مرچی ای آلتا بیا معاشمہ گوشداریں احسان اللہ آسکانی یہ صوت نادریں تئی ناما سنگینی گوہار شما مسکین ناما آواز شبیر ناما وہ کلے اما بانکین گوہار اور واجہ براتانی ناما کہ ہمارا ریڈیو ہم گوشدارن تو میں یوٹیوب چینل ہم اچما بے حیال مرچی آلتا دل متا تی ترا
मन भूतां दगे मर्जी आलता सरकुता अंची जाही मना बेवफा हो वफा तारिये जिंददा किस्मता सरकुता अंची जाही मना बेवफा हो वफा तारिये जिंददा दिल मका शेवती बेवफाए वली रह सराहिर कुता दिल मका शेवती बेवफाए वली रह सराहिर कुता दिल मदाते तरा मन भूतां दगे मर्जी आलता दिल मदाते तरा मन भूतां दगे मर्जी आलता दिल मदातें तरा मनबूतां दिगा मर्ची ए आलता तनवीर नजर वशीन तवार पसंद लूट शमेवती जंदेगा एहसानुल्ला आस्कानी मिदाई गुजदारों की आइए लूट फदा मा सौत शमे नामा नादर को ओ अमीरंगा चुनाहा दिल सकबाज संभालेगी चीज़ी सकबाज दिले बाबता मर्दम की अरपुल भी सकबाज अयाल बिदारी ओ दिल इंसान डोलदार तेरे आजहान चा यक्की ओ इशिया मर्दम बायद हमेशा की यार कसी दी मशहार मदा ओ चुनाहा गुशंत के दिले बाबता बाजी गप जना ये हम गुशन के बाजें अंची लीका बा या अंची फलसफा बा या अंची गब्बा के आची कामन गब्बा के मर्द में दिला लगा वड़ शाहिर जिता जिता शायर हम यक्की फलसफा जिता जिता रंगा बयान कना हमें दिले बाबता ई शाहिर हम गुश्तगत के तनवीर नजरा गोश्त फजल काले गुशित के ब्या फजल शेंगी अबर बाजारा ब्या फजल शेंगी हाबर बाजारा के दिल बहा बंत पर जर बाजारा फजल काले हमें दिले बाबता गुशित के मर्दमाना गुशित के एहतियात विकने ब्या फजल शेंगी हाबर बाजारा के दिल बहा बंत पर जर बाजारा ओ बशीर बीदार अमी बहाबू वगे के साथ छुकारी बशीर बीदार के संबही सोहबा कैत बाजारा संबही सोहबा कैत बाजारा बारें चक्कासी चुनते उपारा संबही सोहबा कैत बाजारा बारें चक्कासी चुनते उपारा ओ मुमताज यूसुफ मनी दिला हम गुशित के दिल तरक्की जगर कब भी इश्कंद भी अमुक वाहग दिल तरक्की जगर कब भी इश्कंद भी अमुक वाहग तई पे में परी आनी बालाद के बापारे बाजें शाहिर हमें के सहा में फलसफा में बुनगप्पा जिता जिताएं लफ्जा दीमा कारी क्या फजल शेंगी हबर बाजारा के दिल बहा बंत पजर बाजारा दिल के पजर्रा बहा भी गुड़ा पदी पशुमानी भी पद हमें का पूछक बीत के दिल मदाती तरह गुड़ा मन नबूता मरूची ई आलता इब्राहिम आबद पिरबंदी माशमा गोशदारें मना बिदिये मोह मोहलत चा बांदतगी प्रोग्राम कल कशाना वती बाज ख्याल बिदारे इंसान परसन यक शख्सी बल पौती कहूल पौती कांडान यात्रा यक सरजमीन दुनिया माशमा कुल सरजमीन दुनिया हन्ने पम यात्रा वती बाबता सक बाज ख्याल दारगी वती जिंदे ख्याल वती कहूल ख्याल वती कांडान ख्याल दायम सलामत बातें गल बातें शाद बातें जिंदे मुरादा जिंदे बहारा मनी जिंदे हूस्ते तो मनी आस्तु निस्ते तो मनी जिंदे हूस्ते तो साथी भी तो न बामन हंचु दूस्ते तो साथी भी तो न बामन हंचु दूस्ते तो मनी आस्तु निस्ते तो मनी जिंदे हूस्ते तो साथी भी तो न बामन हंचु दूस्ते तो साथी भी तो न बामन हंचु दूस्ते तो मनी आस्तु निस्ते तो पतो जो दो बास्कुता मेरे दरिया ग्वास्कुता रूप जंजाल हजार मंतरा शुभास्कुता रूप जंजाल हजार
تو نہ